أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبه نستعين. إنه خير ناصر ومعين. اللهم عجل لوليك الفرج. پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ہرژَخمہ مشہور حدیث چِک یتی خدمت لہ عرض بید۔ مقدمتاً، کسل بیونگمہ پیغمبری فیاق پو سی، إذا مات ابن آدم انقطع عمله إلا عن ثلاث۔ نامی سہ بنی نوع انسان دنیا ری کھہ نہ رگلبا نہ کھوے نامہ عملی سلسلو بند گوید۔ مگر چیز خسومی وجہ سی کھہ کھوے نامہ اعمال باقی خرید، البتہ کار خیر اِنمہ یودپی دے چیز خسوم کھوے نامہ اعمالی۔ چِک پو چی زیربا نارے ولد صالح یدعو لہ۔ اولاد صالح چِک کھو سکیورسے تربیت بیاسے، کہ دے اولاد صالح پو سی کھوے حقینگ دعا بید۔ دیوی وجہ سی کھو نامہ اعمال پو بند گوا مید، باقی خڑید۔ اور نیسی ہیرسی و علم ینتفع به بعده، دینی علم چِک کھو سی سکیورسید۔ کہ کھو دے علم پو کھوے لزا لہ میونگ فائدہ لینے دے علم پو وی کھہ نہ کتاب چی ربیسے تو مثلاً دین خدمت چی بیاسے نہ دوی کھہ فائدہ لینے تربیت بیاسے شاگرد کُنی، دے شاگرد کُنی تربیتی دے علمی فائدو لینے نارے کھوے نامہ عمل بند گوا مید دی لیخمو کار خیر پو۔ اور و صدقۃ جاریہ، صدقہ قسم شد، صدقہ چِک یود انا وقت لہ ختم گوید۔ خیراتی نو صدقے نو تنگسی، پینے مینت دستی زد چھمس۔ لیکن صدقے دینی چِک یود کار خیر چِک یود دو جاری خڑید۔ مثلاً چھودونگ چی، مدرسے، امام بارگاہ دینی فچوید، دونگ وجہ سی کھہ جاری و ساری خڑید۔ بس انسان شیسپی بعد لہ نامہ عمل بند گوین۔ بہت ضرورت یودپن انسان لہ کہ کھوری نامہ اعمالی نو لیخمو لہ تھون چُکپا یودپا یودپی۔ اور دوی اثر سہ یودپن اور تھون چُکپا ین می سہ۔ چنانچہ دی ن٘تی روایت کُنی نُو یود کہ ن٘تی رگلے سونگفا یودپا یودپی مرحومین کُن جمعے جق لہ اور جمعراتی جق لہ ن٘تی شیرا ژلے اونگید، کھونگ ن٘تی شیرا اونگید، لیخمو لس بیوس زیرے، دعا بیوس زیرے، خیرات بین زیرے۔ روایت چِک یتی خدمت لہ عرض بید، دی روایت پو اِن کہ مخصوص ماہ رمضان المبارکی جمعے جق لہ کھونگ ن٘تی شیرا اونگید۔ کان الموتی یأتون فی کل جمعۃ من شہر رمضان۔ ماہ رمضان ہر جمعے جق لہ ن٘تی شیرا ن٘تی مرحومین کُن اونگید، فیقفون، کھونگ دُوگید ن٘تی شیرا، ن٘تی ترانگ خیون لہ، ن٘تی چھن کُنی کھونگ دُوگید، دُوکسے وینادی کل واحد منہم بصوت حزین باکیا۔ انتہائی حزین اندازینگ ن٘وین چی یانگ نہ لہ ندا بید، یا اہلا، لے ن٘ی ننگ فروفرونگ، یا ولدا، لے ن٘ی اولاد کُن، و یا قرابتا، لے ن٘ی رشتہ دار کُن، خویش و اقارب کُن۔ اعطفوا علینا بشیء یرحمکم اللہ، ن٘ئی کھہ کھیتانگسے رحم بید نہ چیز چی ن٘یا لہ مِن۔ خدا کھیتی کھہ رحم بیک۔ واذکرونا ولا تنسونا بدعائکم، کھیتانگ کھیتی دعا کُنی نُو ن٘یا بجارے مہ تونگ، ن٘یا ایتی یوق۔ وارحموا علینا، ن٘ئی کھہ کھیتانگسے رحم بیوس، وعلی غربتنا، ن٘ئی غربتی کھہ کھیتانگسے رحم بیوس، فإنا قد بقینا فی سجن ضیق وشدۃ طویل، ن٘یا دینی زندان چی نُو، تنگ زندان چی نُو یود۔ کہ دے زندان پو نُو غم طویل، ملے می چھمفی کھوقکھول یود، وغم وشدۃ، انتہائی شدتی نُو یود ن٘یانگ، انتہائی پریشانی نُو یود، کھوقکھولی نُو یود، انتہائی غمی نُو یود۔ فارحمونا، ن٘ئی کھہ کھیتانگ رحم بیوس۔ ولا تبخلوا بدعاء، کھیتانگ بالدعاء، کھیتانگ دعا بیا یودپو نُو بخل مہ بیوس، کھیتی بیا یودپی دعا کُنی، ن٘دانگ ہرژِسمید شیسے بیا یودپی دعا کُنی، اتا نہ ان٘و سی زیرید ن٘ئی حقینگ کھیتانگسے دعا بیوس، دیو بیا یودپو لہ کھیتانگسے بخل مہ بیوس۔ والصدقۃ لنا، ن٘یا لہ صدقہ بین، لعل اللہ یرحمکم، کھیتی کھہ خدا رحم بیا گیک۔ اور لعل اللہ یرحمنا، شاید خدا ن٘ئی کھہ رحم بیک، کھیتی بیاسپی دعا کُنی وجہ سی کھہ۔ دی لیخمو لس کُن بیوس، ن٘یا دعا کُنی تی بیوس، ن٘یا لہ صدقہ مِن، قبل ان تکونوا مثلنا، قبل از اس کے کہ کھیتانگ سہ ن٘یا ژوخ گو پژے دونو۔ فإنا کنا قادرین، چھدکھی کھہ ن٘یانگ قدرت یودپا، دوی پا ژے دونو کسل بیونگید، فوا حسرتا، افسوس دوکپا سونگشی۔ فإنا قد کنا قادرین، چھدکھی کھہ ن٘یانگ لہ سہ ین میدپی دینی زمانے چی یودپی اِنپا۔ مثل ما انتم قادرون، دوسے کھیتانگ لہ قدرت یودپا ژوخپو، ن٘یانگ لہ سہ قدرت یودپی اِنپا، ن٘یانگ لہ سہ لیخمو لس بیا ین مِنپا، ن٘یانگ لہ سہ دعا بیا ین مِنپا، ن٘یانگ سہ ماہ رمضان المبارکی روزہ دوکپی اِنپا۔ فیا عباد اللہ، لے خدائی بندونگ، دیکھہ کھوری عزیز اقارب کُن لہ عباد اللہ زیرے، لے خدائی بندونگ۔ اسمعوا کلامنا، ن٘ئی کڑو لہ ٹھیک بیاسے سنا بیوسے، ولا تنسونا، بجرے تنگما تونگ۔ فإنکم ستعلمون غدا، چھدکھی کھہ کھیتانگ لہ ہرتخفہ گوین ہسکے، مہ شوخمہ کھہ کھیتانگ لہ ہرتخفہ گوین، چی ہرتخفہ گوین؟ فإن الفضول التی فی ایدیکم، کھیتی شیرا یودپا یودپی لوسے یودپا یودپی یہ مال دولت کُن، کھیتی شیرا یودپا یودپی دیے قدرت کُن، ن٘ئی شیرا سہ یودپی اِنپا۔ فی ایدیکم، کانت فی ایدینا، دے گنگمہ ن٘ئی لقتو سہ یودپی اِنپا۔ لیکن ن٘یا چی بیس؟ فکنا لا ننفق فی طاعت اللہ، خدائی اطاعت لس کُنی ن٘یا نِ٘یسی مال و دولت خرچ مہ بیس۔ ومنعنا عن الحق، حق زیربا یودپو شیرا نہ ن٘یا نِ٘یسی روک بین دوکس، حق مہ زیرس، حق زیر کھن لہ زیر مہ چُوکس۔ فصار وبالا علینا، دوسے ن٘یا لہ وبال جان سونگسے دی چیزات کُن۔ ومنفعته لغیرنا، منفعت پو ایونگ لہ فسقسے فسقسے جم بیاسے دوسے ایونگ لہ تھوبسے یود۔ اللہ، دی جملو دقت بیوس، مرحومین کُنی چی حساب ن٘تی کھہ محتاج یود۔ اعطفوا علینا بدرہم، درہم چِک ن٘یا لہ کھیتانگ سی مِن ن٘ئی کھہ مہربانی بیوس۔ او رغیف او بکسرۃ۔ یا کھیتانگ روٹی ٹُکرے چِک، شے ٹُکرے چِک کھیتانگ سی ن٘یا لہ مِنے ن٘ئی کھہ رحم بیوس۔ دیسانگ واقعات کُن اونگسے مینگا چی سی کھُوری مال و دولت جم بیاسے نارے نازی کھہ افسوس پہ یودپی دے اولاد پو کھوشیس پی بعد لہ بڑی عیاشی نُو شے زین چی روسپہ چِک فنگسید ایکھہ کھیدون لہ اور کھو لہ خسمسید اتا نہ ان٘و لہ تھوبشِک زیرے۔ اندازہ بیوس۔ ن٘یلم لہ تھون٘ید اتا لیگی خوشحال ترید اتا چا تھدے یو۔ لے بو دیرِنگ کھیانگ لیخمو لس چی بیس۔ چی بیس؟ ن٘ئی مِنتخ سی کھہ شہ زوسفی دے روسپو حیوان چِک لہ کھیانگ رحم بیاسے مِنسید۔ دو ن٘یا لہ فائدہ سونگس۔ دیکھہ ہلتوس چی حساب؟ ژامژے ن٘تی مرحومین کُن رگل کھن کُن ن٘تی طرف لہ محتاج یود۔ روٹی ٹُکرا چِک مِن زیرید اور شے بوٹی چِک ن٘ئی حقی نُو مِن۔ ثم ینادون، دانے دیونگ اتا لہ درس سبق اِن۔ ثم ینادون ما اسرع ما تبکون علی انفسکم۔ کھیتی کھہ دینی وخ چی سہ تھونمین، دینی وخ چی کہ مہ شوخموے کھہ تھونمین۔ کہ لا ینفعکم کما نحن نبکی ولا ینفعنا۔ جس طرح ن٘یا لہ دے وخ پو تھونے یودپا نہ ژوخپو، کھیتی کھہ سہ دینی وخ چی تھونمین کہ کھیتانگ ن٘وین، لیکن کھیتانگ لہ فائدہ گوے مین۔ جس طرح دوسے ن٘یا ن٘وے یود کھیتی زگوے کھہ اونگسے، لیکن کھیتانگ سی چنگ بے مید۔ پس فاجتہدوا اتیو قبل ان تکونوا مثلنا۔ ن٘یا ژوخ گوپا دونو کھیتانگ سی کوشش بیوس۔ شوپا ژے دونو سوسے مرحومین کُن ایتی بیوس، سوسے ایتی بیوس، مرحومین کُن جمعہ جق لہ اونگسے ن٘تی کنڈر لہ کھورینگ خیرات چی مِن زیرے، ن٘تا ن٘تی مستی نُو، ن٘تا ن٘تی دنیا ری غرق یودپا نارے، کھونگ ژامژے کھو کھول ژھران٘ی کھہ لوقسے گوا دُوکتُوک۔ خدا بارگاہِنگ دعا بید، خدایا ن٘یانگ لہ ن٘ئی آخرت خسمہ یودپا یودپی، ن٘ئی رگلے سونگ کھن کُنی آخرت خسمسے دعا بیا یودپی ن٘یانگ گنگمہ لہ توفیق شزدے بیوس۔ وارحمنا برحمتک یا ارحم الراحمین۔